آئون آهيان عبدالحميد کوسو ۽ هينئر مهراڻ پريس ڪلب تي هي ميهڙ تعلقي جا معزز پهتا آهن حاجي امتياز چانڊيو ۽ امير ملاح جن هتي احتجاج ڪيو آهي ته هتي ڳوٺ رضا محمد رند آهي جتي هر هفتي اربع ۽ خميس تي ڪڪڙن جي ميل ۽ دٻو جوا ٿئي ٿي لکن روپين جي جوا ٿئي ٿي جنهن جي ڪري اسان جا ٻچا اسان جو نسل مستقبل اسان جو تباهه ٿي رهيو آهي ۽ اسان جا ٻار اسڪول ڇڏي اتي وڃي جوا کيڏن ٿا ڪڪڙن جي ميل ڏسن ٿا تنهن جي ڪري هي اسان وٽ احتجاج ڪرڻ آيا آهن ته اها جيڪا ڪڪڙن جي ميل آهي ۽ جوا آهي ان کي بند ڪرايو وڃي ۽ هنن اهڙي اپيل ڪئي آهي ايس ايس پي کان وڌيڪ هتي پاڻ موجود آهن جي ادا ڇا مسئلو آهي بابا؟ بابا بسم الله الرحمٰن الرحيم هي آ ڪڪڙن جي ميل هتي ميهڙ ۾ ڪرائي وڃي ٿي. ڪٿي ٿي ڪرائي وڃي؟ سائين ميهڙ جي رضا محمد ڳوٺ. رضا محمد ها رند. رند جي ڳوٺ ۾. ڪير ٿو ڪرائي؟ هي سائين چانڊيا کوسا اهي وڏيرا ڪرائن ٿا. اڇا بااثر جيڪي بااثر آهن اهي ڪرائن ٿا. ها اهي ڪرائن ٿا وڏا جيڪي هتي آهن وڏيرا. يا ڪڏهن ڪڏهن جوا ٿيندي آ. اها ٿيندي آ سائين خميس تي هر هفتي. هر هفتي خميس تي ٿيندي آ. هر هفتي خميس تي ٿيندي آ. اڇا پوء اتي. پوء انهي کان پوء سائين وڃن ٿا ميلن تي ننڍڙا اسان جا معنيٰ هڪ فصل نه ٿيو آبادي نه ٿي وڃن ٿا هتئون سامان سامان کڻي ڪڪڙن کي وڃي ڦڙڪائن ٿا اتي وڙهائن ٿا اتي به هارائن ٿا پئسا. جوا کيڏن ٿا. جوا کيڏن ٿا هتي اڳ ۾ به دشمني وارا ماڻهو آهيون سائين اتي به اچن ٿا ماڻهو ميل تي ڪا انتظاميا ڪونهي ايس پي کي اپيل آ اسان جي ايس ايڇ اي کي اپيل آ ته معنيٰ اها ميل بند ڪرائي وڃي. اڇا اها جوا جيڪا ٿئي ٿي ڪڪڙن جي ميل ٿئي ٿي خونريزي ٿي چڪي آ ۽ ڏوهه به ٿين ٿا. وري ميل بند ٿي وئي. اڇا بند هئي وري ڪڏهن کان اها شروع ٿي آ؟ وري سائين هيل شروع ٿي آ اڳ ۾ به انهي ۾ بينظير جمالڻ انهن ڇاپو هنيو هو ريٽ ڪري بند ڪرائي وئي هاڻي به اسان جو ايس پي کي عرض آ ته اها ميل بند ڪرائي وڃي. تباهي جو منظر آ هتي ڪو شهر نه ٿو بچي هتي آبادي وارا غريب غربا سڀ هتي بيٺا آهن. ناظرين هينئر اسان وٽ مهراڻ پريس ڪلب تي پهتا آهن هي ميهڙ تعلقي جا معززين آهن حاجي امتياز چانڊيو ۽ امير ملاح جن احتجاج ڪيو آهي ته ڳوٺ رضا محمد ڏيرو ۾ هر هفتي لکين رپين جي ڪڪڙن جي جوا ۽ دٻي جي جوا ٿئي ٿي جنهن جي ڪري اسان جو نسل اسان جا ٻچا جيڪي آهن تعليم کي ڇڏي اسڪول کي ڇڏي اتي وڃي ڪڪڙ وڙهائين ٿا ۽ جوا ۾ پئسا گهرن جا چوري ڪري اهي هارائين ٿا انهي ڪري هنن ايس ايس پي کي ميهڙ جي انتظاميا کي اپيل ڪئي آهي ته هي سماجي برائي جيڪا ٿئي ٿي ميهڙ تعلقي ۾ ڳوٺ رضا محمد رند ۾ اها بند ڪرائي ۽ جيڪي بااثر آهن يا ميل ڪرائين ٿا جوا ڪرائين ٿا انهن خلاف ڪارروائي ڪئي وڃي. سائين هڪڙو عرض آ ته معنيٰ وري به اتئون واپس ٿين ٿا ننڍڙا ته وري انهن کان گاڏيون ڦرجي ٿيون وڃن. گاڏيون به ڦرجي ٿيون وڃن. گاڏيون به ڦرجي ٿيون وڃن پئسا ڏوڪڙ موبائلون ايس ايڇ اي کي اپيل آ اسان جي کي ته معنيٰ هن ميل بند ڪرائي وڃي. ناظرين امتياز چانڊيو ۽ امير ملاح هيا جن ڪڪڙن جي ميل ۽ جوا خلاف اسان وٽ احتجاج ڪيو آ انهن جي لائيو ڪوريج توهان جي اڳيان اسان رکي.